وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها، ذلكم خير لكم لعلكم تذكرون. اللهم صل على محمد وعلى آل محمد۔ سارے بزرگ، دوست، احباب درود شریف پڑھ گھنو۔ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، ارحم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و قابل احترام معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، ہر بندہ خیر دا طالب ہے اور ہر بندے دے دل دی تمنا ہے کہ میݙے ہر معاملے وچ انشاءاللہ خیر ہووے۔ جیڑھے شعبے نال تعلق رکھݨ والا کوئی بندہ ہے، کاروباری ہے، مسافر ہے، جیڑھے مزاج دا بندہ ہے یا جیڑھی حالت اور جیڑھی کیفیت وچ بندہ کوئی رہندا پئے، اوندی دلی تمنا ہوندی ہے کہ اللہ تعالیٰ خیر کرے۔ خیر دی امید ہر بندے دے دل وچ ہے اور خیر ہر بندے کوں چاہیدی ہے۔ کوئی بندہ شر کوں پسند نہیں کریندا۔ ہر بندہ چاہندے کہ میری اولاد اندر، میرے کاروبار اندر، میری تجارت اندر، میری دکانداری اندر، میرے معاملات اندر اور میری فصل اندر خیر ہی خیر ہوئے۔ اور اکثر و بیشتر ݙکھی بندہ، تکلیف وچ مبتلا بندہ، مصیبت زدہ بندہ، پریشان حال بندہ، اکثر و بیشتر اہل علم، نیک اور اللہ دے ولیاں کنوں، علماء کرام کنوں جس ٹائم دعا کرواوے، اوندا اظہار انہاں لفظاں نال ہوندے کہ مولانا، حافظ صاحب، قاری صاحب، دعا کرائے کہ اللہ خیر کرے۔ بیمار بندے کوں اگر بیمار پرسی کریجے، پچھیجے تیرا کیا حال ہے، اڳوں اوہیو جواب ݙیندے کہ دعا کرو، اللہ خیر کرے۔ بندے کوں گھاٹا آوے، خسارہ آوے، نقصان آوے، تکلیف آوے، مشکل وقت آوے یا کݙاہوں کوئی تکلیف ملے، او وی تقریباً اپݨے آخر اچ، انت اپݨی زبان اچوں ایہو لفظ ذکر کریندے کہ بس اللہ ہی خیر کریسی۔ یعنی ایندا مطلب اے ہے کہ ہر کہیں کوں خیر دی ہی ضرورت ہے۔ ماں باپ وی اپݨی اولاد واسطے انہاں لفظیں نال دعا کریندن، شالا خیر نال ونڄو تے شالا خیر نال آوو۔ تساں جو کافی دیر دے تشریف فرما ہو، کل رات وی آئے ہو، اڄ وی آئے ہو، ول آوݨ والی کل رات وی انشاءاللہ تساں اوسو، اللہ تہاکوں توفیق ݙیسی۔ اور ہر سال بزرگ عالم دین محترم جناب مولانا طاہر سلفی صاحب جو جماعت دے امیر ہن، بزرگی دے باوجود، علالت دے باوجود ایک کانفرنس دا انعقاد کرنا، میرے خیال اچ انہاں دا وی شاید ایہو ارادہ ہی ہوسی کہ اللہ خیر کرے۔ خیر ہر بندے کوں چاہیدی ہے، نمازی بندے دے دل دی تمنا، امنگ جو اللہ خیر کریسی۔ نیکی کرݨ والے بندے دا ارادہ کہ اللہ خیر کریسی۔ ہر اچھائی کرݨ والے بندے دا اے جذبہ ہوندے کہ میں اچھائی دا کم کراں تاکہ اللہ کیا کرے؟ ٻولو۔ ہݨ وی انشاءاللہ خیر تھیسی، تساں ذرا تھوڑا جیہاں توجہ فرمیسو، خیر تھیسی۔ خیر نال آئے ہو تے خیر نال ویسو انشاءاللہ۔ کیا خیال ہے؟ خیر چاہیدی ہے نا؟ ہر بندے کوں خیر چاہیدی ہے اور اللہ وی خیر چاہندے۔ اللہ وی عرشاں توں اے ارادہ رکھدے کہ میرے بندے دے ہر معاملے چ کیا تھیوے؟ ٻولو یار، تساں ٻولو نا تھوڑا جیہاں، ݙیکھسو وی میری طرف۔ اللہ وی چاہندے کہ خیر تھیوے۔ اللہ اگر خیر نہ چاہندا ہوندا، اللہ نبییں، پیغمبریں، رسولیں کوں مبعوث نہ فرماوے ہا۔ اللہ بندے دی خیر نہ چاہندا ہوندا تے اللہ جنت دا وجود کݙاہیں نہ بݨاوے ہا۔ اللہ بندے دی خیر نہ چاہندا ہوندا، اللہ آسمان توں کتاباں ہدایت واسطے اور بندے دی رہنمائی واسطے کݙاہیں نہ نازل کرے ہا، خصوصاً قرآن مجید دا نزول کݙاہیں نہ ہووے ہا۔ اے اللہ تبارک و تعالیٰ نے ݙینہہ طلوع کیتے تاکہ بندے دے معاملے چ خیر ہووے۔ اللہ تعالیٰ نے اگر رات بݨائی ہے تاکہ بندے دے آرام وچ خیر ہووے۔ اللہ تعالیٰ نے تمام قسم دے معاملات چلائن بندے دے اندر خیر پیدا کرݨ واسطے۔ گویا کہ رب وی چاہندے کہ ساݙے معاملات وچ کیا ہووے؟ ٻولو، خیر ہووے۔ اساں خیر دی دعا کرویندے ہیں، تمنا خیر دی رکھدے ہیں، عقیدہ ساݙا خیر دا ہے، ایمان ساݙا خیر دا ہے، ہر وقت چاہندے خیر ہیں۔ اے مولانا، اساں دکان دا افتتاح پئے کریندے ہیں تے افتتاح دے موقع تے ذرا تشریف گھن آواہے تے آ کر کے کیا کراہے؟ دعائے، ٻولو یار، دعائے، بس دعائے خیر تساں کرݨی ہے تاکہ آئندہ واسطے ساݙی دکانداری اچ کیا پیدا تھیوے؟ خیر پیدا تھیوے۔ لیکن اساں چاہندے ہیں خیر، شکل دا کالا ہے، گورا ہے، وݙا ہے، چھوٹا ہے، اعلیٰ ہے، ادنیٰ ہے، امیر ہے، غریب ہے، ہر کہیں دے دل دا جذبہ ہے کہ شالا کیا تھیوے۔ اے لفظ خیر والا تساں سارے ٻولو، میکوں یقین ہے اللہ خیر پیدا کریسی۔ ہر کہیں دے دل دی تمنا ہے اللہ ساݙے ہر معاملے اچ کیا پیدا کرے۔ مزہ نہیں آیا۔ سٹیج والے علماء توں انتہائی ادب نال گزارش کریساں کہ اساں تساں سارے نمونہ ہیں عوام واسطے۔ جے اساں نندر پئے ڳئے تے اے پہلے انتظار اچ ہن۔ جے اساں ٻولیا تے اے انشاءاللہ ساݙی ضرور انشاءاللہ احترام کریسن۔ ݙسو، ساݙے دل دا جذبہ اے ہے کہ اللہ ساݙے ہر معاملے اچ، ٻولو، چاہیدی ہے نا خیر؟ ہݨ بندہ ضرورت ہووے خیر تے منگدا ہووے خیر، چاہندا ہووے خیر تے کم کرے پٹھے، کم کرے او جنہاں کماں نال تھیوے شرارت، تے منگدا کیا ودا ہووے؟ ٻولو۔ بندہ دگا، سوٹا، پستول، کلاشن، بندوق چا کے پیا ہووے ویندا لڑائی کرݨ تے بھیڑݨ تے مارݨ تے جھڳڑے کرݨ تے آکھے مولوی صاحب دعا کرائے شالا، تے ہیں کوں نہ ݙانگاں مریجن، جیڑھا ݙانگاں سوٹے چا کے خیر ودا منگدے۔ ہݨ ہک بندہ روڈ دے درمیان اچ سم پووے تے گاݙی تلے آوݨ دا ارادہ ہووے تے آکھے مولوی صاحب دعا کرو اللہ، ٻولو، تھیسی خیر؟ او ٻولو یار۔ بندہ کم کرے الٹے تے منگے، ݙسیندے نہیں وے۔ تساں میری واری اکثر ایویں کریندے ہو۔ میں ہی تہاݙے وسیب دا منڈھی مار بزیرا ٻیٹھاں۔ تساں توجہ اچ ہو انشاءاللہ۔ پتہ ہے میکوں آخر اچ کیوں ٹائم ݙیندن؟ تساں شور کٹ والے اکثر، بھئی جئیں سمݨا ہووے نا، چلو لڳا ویسی۔ او سم گھنسی کیونکہ قریب دا ساتھی ہے، محسوس نہیں کریندا۔ ڳالھ وی حقیقت ہے۔ دور دے خطباء آون تاں آخر اچ انہاں کوں ٹائم ݙیویجے تے تساں ٻیٹھے ہو نندر، شور کوٹ والے نال گلہ ہے یا کائنا؟ بس گلے کولوں بچݨ دا چکر ہوندے، ٻیا کوئی چکر نہیں۔ تساں انشاءاللہ خیر دی امید رکھدے ہو؟ ذرا ہتھ کھڑا کر کے ݙسو ہاں۔ رکھدے ہو نا خیر دی امید؟ اے ستے ستیاں دے تساں ہتھ پکڑ کے کھڑے چا کرو۔ کیا خیال ہے، ہووے خیر کہ نہ ہووے؟ ہر کوئی چاہندے خیر، تے کم کیڑھے ہن؟ شرارت والے کم، شر والے، تے منگدے کیا ہن؟ مولانا دعا کرائے خیر تھیوے۔ کیویں خیر تھیوے بھئی کم ہی خیر والا نہ ہووے؟ ہݨ میں تہاکوں تھوڑے جہے ٹائم which خیر دے کم ݙسݨے۔ کیڑھے کم؟ ٻولو یار، کیڑھے کم؟ چاہندے ہو نا خیر؟ تے اے خیر دے کم ݙسے کئیں ہن؟ اللہ رب العالمین نے۔ کئیں ݙسن؟ او میں تفصیل نال تہاکوں، قرآن سݨنا چاہندے ہو نا انشاءاللہ؟ سݨنا چاہندے ہو؟ میں تہاکوں خیر دے کم ݙسیساں۔ اللہ نے فرمایا فلاں فلاں کم کرو تاکہ تہاݙے واسطے کیا پیدا تھیوے؟ ٻولو۔ خیر۔ اساں نماز پڑھی کݙاہیں نہیں تے دعا کرو مولوی صاحب کیا تھیوے؟ ٻولو۔ خیر تھیوے۔ او مولوی صاحب، او ساݙے گھر ہک بندہ ہے، او ݙردا بڑا ہے، اوکوں جھڑکیاں آندین، اوکوں جن تے پتہ ہے اللہ لوک ہن۔ اچھا، او قرآن دی تلاوت کریندا رہندے؟ آکھیس مولوی صاحب میں تے کݙاہیں نہیں ݙٹھا۔ اچھا، کݙاہیں نماز پڑھدا ݙٹھے وے؟ آکھیس کݙاہیں نہ۔ تے بس مولوی صاحب نمازاں کݙاہیں نہیں سے پڑھیا، قرآن ہی کݙاہیں نہیں سے پڑھیا، بس دعا کرو اللہ کیا کرے؟ ایکوں جن نہ چمبڑن تے خیر تھیسی۔ اے خیر دے ݙا دا ہے سہی؟ ہیں؟ مولوی صاحب، او مربع کھن کوئی سری تے چاول دا رہایا ہاسے، پکی فصل کھڑی ہئی تے بارشاں آ پئین، بس دعا کرو مولوی صاحب اللہ۔ ٻولیندے نہیں وے یار۔ اچھا یار، اے ݙس، عشر جیڑھا 20واں مݨ اللہ سائیں دا حق ہوندے، او ݙیندا رہندے؟ آہدے کݙاہیں نہیں تھیا ایویں، اساں ݙتا تاں کݙاہیں نہیں، بس مولوی صاحب دعا کرو اللہ۔ اے تے دِڳے دے ݙا دا ہے، اے تے سوکے دے ݙا دا ہے۔ خیر کیویں تھیسی؟ جب تک خیر والے کم نہ کرے بندہ خیر تھیسی؟ بندہ کھڑا ہووے ننگ تڑنگا، لباس نہ پاتی کھڑا، مولوی صاحب دعا کرو، بس ایہو کپڑے پا گھناں ہا کہیں طرح میں اللہ کوں ݙے۔ جب تک پیسو نہ او تک کڄیسو نہ۔ ہیں؟ کݙہیں گھر ٻیٹھے آئے کہ وے اللہ خیر کریسی، آپے پکی پکائی روٹی آ ویسی۔ نہیں۔ ہر کم واسطے جیویں حرکت کریندے ہو تے برکت تھیندی ہے، تگ و دو کریندے ہو، جدوجہد کریندے ہو، کوشش کریندے ہو، تاں ونڄ کے اوں معاملے دے نتیجے تک پہنچدے ہو۔ خیر تے ہر بندے کوں ضرورت ہے، دکاندار ہے او آہدے خیر ہووے، زمیندار ہے او آہدے خیر ہووے، مسافر ہے او آہدے خیر ہووے، نمازی ہے او آہدے خیر ہووے، ہر بندہ چاہندے کہ حتیٰ کہ کم پٹھا تے الٹا جو کرݨ ویندا پئے، دل اچ ایہا تمنا ہوسے انشاءاللہ۔ ویندا کنے پئے جے پچھیجے شراب پیوݨ۔ مولوی صاحب دعا کرائے خیر تھیوے۔ دعا کرائے، ویندا چوری کرݨ پئے، شالا خیر تھیوے۔ او ساݙے علاقے دا ہک بندہ ہئی نا، او بڑا چوریاں کریندا ہئی۔ او رات دا چوری کرے ہا نا، داݨے دی ٻوری چاوے ہا، کندھے تے رکھے ہا، تے پتر حال پئے ݙیون، پتر اوندے ابے دے مرݨ دے بعد۔ آکھن، ابا ساݙا بہشتی، ابا ٻولو، وݙے مفتی بݨ ڳئے لوک۔ ابا بہشتی تے حال ݙیکھ، تہجد دا حال ݙتس کائنا، نماز ݙسیس کائنا۔ ابا بہشتی، آکھیس جے تک جیندا ہوندا ہا نا، لوکیں دیاں وݙیاں وݙیاں دیواراں ہی لنگھ ویندا۔ ابا، ٻولو یار، بہشتی، ایویں ٹپیا دیوار تے ٻوری داݨے دی چاویا۔ تے آکھے ہک دیوار ابے جو، ابے بہشتی ایویں دیوار تے کندھ جو ٹپیے، اڳوں دوزخی گھر والا جاڳدا ٻیٹھا۔ او جیڑھا جاڳدا ٻیٹھا، او دوزخی ہا۔ اے جیڑھا کندھ ٹپیے، اے کیا ہا؟ تے اینجھے لوگ ہی منگدے کیا ہے انشاءاللہ؟ ٻولو یار، خیر تھیسی انشاءاللہ، خیر تھیسی۔ رات کتی وڄے ڳئے ہاوے گھر؟ 5 وڄے۔ 5 والا ہندسہ یاد کرائے، خیر تھیسی انشاءاللہ۔ ہیں؟ ابا بہشتی، تے ہݨ خیر چاہیدی ہے کہ نہیں چاہیدی؟ مولانا طاہر سلفی سمیت سارے سٹیج دے علماء کوں پتہ لڳے تساں شوق نال سݨݨ آئے ہو۔ ݙسو تہاکوں خیر چاہیدی ہے کہ نہیں؟ ہتھ کھڑا کر کے ݙسو۔ چاہیدی ہے نا خیر؟ حاجی ظفر صاحب ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں کوں مزید حج عمرے کراوے، بڑے شوق نال ٻیٹھے، حالانکہ بزرگ آدمی ہیں۔ خیر چاہیدی ہے نا؟ ہݨ میرے ݙیکھو ذرا، اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر خیر دیاں باتاں ݙسائن، کیونکہ پروگرام رکھݨ دا مقصد ہی ہوئے شالا خیر تھیوے۔ ہر بندے دا ارادہ ہے، ہر بندے دی نیت ہے کہ اللہ کریم میرے ہر معاملے چ خیر کرے۔ حضرات، اگر خیر چاہیدی وے تے کم وی خیر والے کرݨے پوسن۔ بندہ کم کرے ایسے جیڑھے کماں نال اللہ کریم دی ناراضگی تھیندی ہووے، کم کرے ایسے جیڑھے کماں نال شر پیدا تھیندا ہووے، تے کݙاہیں خیر پیدا نہیں تھی سڳدی۔ خیر دے کم ݙسا کے میں بات ختم کر ݙیساں۔ اللہ کریم دا قرآن ہے، سورت دا ناں سورۃ النور ہے، 18واں سپارہ ہے، آیت نمبر 27 ہے۔ اللہ کریم نے خیر دا کم ݙسائے، سارے وݙے چھوٹے توجہ کرݨی ہے۔ اللہ کریم نے تہاݙی ساݙی رہنمائی فرمائی ہے۔ اللہ نے خیر دا کم ݙسائے۔ اللہ فرمیندے، يا أيها الذين آمنوا، او ایماندارو، ایمان دے دعویدارو، اہل ایمان، ایمان اپݨے دل چ نقش کرݨ والیو، او ایماندارو، جی پروردگار عالم، اللہ فرمیندے خیر چاہیدی وے؟ جی اللہ خیر چاہیدی ہے۔ اللہ فرمیندے خیر دا کم پیا ݙسینا وے، خیر دی وجہ پیا ݙسینا وے، خیر دا معاملہ پیا ݙسینا وے۔ یا اللہ ݙسا کیڑھا خیر دا کم ہے؟ اللہ کریم نے فرمایا، لا تدخلوا بيوتا غير بيوتكم۔ خیر دے کم دو توجہ کرو۔ اللہ کریم نے فرمایا، خیر دا کم ہے، اپݨے گھریں دے علاوہ جیڑھے ویلے کہیں گھر دے اندر داخل تھیوݨ لڳو، تہاݙی پھوپھی دا گھر ہے، جیڑھے ویلے داخل تھیوݨ لڳو، تہاݙی خالہ دا گھر ہے، اگر اوں گھر وچ داخل تھیوݨ لڳو، تہاݙی بیٹی تے بہن دا گھر ہے، اگر اوندے اندر داخل تھیوݨ، خیر دا کم پیا ݙسینا، تساں توجہ کرݨی ہے تے خیر دیاں باتاں، خیر دا معاملہ، خیر دے جملے، خیر دی نصیحت، اے اپݨے دامن وچ سمیٹ کے ونڄو۔ کل کوئی بندہ پچھے جو کیا سݨ کے آیا وے، سائیں خیر سݨ کے آئے ہیں اور خیر دے ذرائع اور اسباب سݨ کے آئے ہیں۔ ذرا توجہ کریسو، اللہ دا قرآن ہے۔ اللہ کریم نے فرمایا، جیڑھے ویلے اپݨے گھریں دے علاوہ کہیں ٻئے گھر دے اندر داخل تھیوݨ لڳو، کیا کیتا کرو؟ حتى تستأنسوا، جیڑھے ویلے کہیں گھر دے دروازے تے ونڄݨ لڳو، پہلے انہاں دا دروازہ کھڑکایا کرو، دروازے کوں دستک ݙتی کرو، بیل ݙتی کرو، تے جیڑھے ویلے بندہ پروں جواب ݙیوے، ول کیا کیتا کرو؟ وتسلموا على أهلها۔ اجازت گھنݨ دے بعد، دستک ݙیوݨ دے بعد، بیل ݙیوݨ دے بعد، ول انہاں گھر والیاں تے سلام کیتا کرو۔ اے پروردگار عالم، اے شور کوٹ دے مرکز وچ آوݨ والے لوگ تیݙے کے سوال کریندن، جے کہیں دے گھر داخل تھیوݨ کے پہلے اجازت طلب کریجے تے سلام پیش کریجے، ایندا فائدہ کیا تھیسی؟ اللہ فرمیندے، ذلكم خير لكم۔ اچی آکھو۔ میں جتنا وی آیتاں پڑھنے، انہاں آیتاں وچ کیڑھا لفظ ہوسی؟ نندر پٹیج ڳئی کہ کوئی نہ؟ کوئی ٻئی ہک دی ڳالھ سݨاواں، انشاءاللہ پٹیج ڳئی۔ کیڑھے لفظ آلیاں آیتاں سݨنے اڄ تساں؟ حوالے یاد کرݨے، سپارہ نمبر، آیت نمبر تے سورت۔ سمجھ آ ڳئی ہے؟ تاکہ تہاکوں پتہ لڳے خیر دے کم ہن کیڑھے۔ ٹھیک ہے نا سائیں؟ توجہ ہے انشاءاللہ؟ یا اللہ، جے اجازت گھنیجے، سلام کریجے، فائدہ کیا تھیسی؟ تساں ݙسو۔ خیر تھیسی۔ ایہو لفظ ٻولݨے۔ فائدہ کیا تھیسی؟ خیر تھیسی۔ اللہ کریم نے فرمایا، ذلكم خير لكم، اے کم کرݨا تہاݙے واسطے۔ اے پروردگار عالم، کس انداز دی خیر تھیسی؟ ذرا خیر دی تعریف تے کر چھوڑ۔ اللہ کریم نے اس آیت کریمہ توں پہلے سورۃ النور دے اندر اللہ کریم نے زنا دی سزا ݙسائی ہے، بہتان دی سزا ݙسائی ہے کہ جیڑھا بندہ کہیں تے بہتان لاوے، اوندی فلاں سزا ہے، جیڑھا کہیں نال زنا کرے، اوندی فلاں سزا ہے۔ سزاواں ݙسݨ دے بعد اللہ کریم نے خیر دا اے معاملہ ݙسائے۔ ایندا سیاق و سباق دا کیا مطلب ہے؟ ایندا معنی تے مطلب اے وے، اللہ فرمیندے، بہتان کے بچݨا چاہندے وے، اجازت گھن کے سلام کیتا کرو۔ اگر زنا تے بدکاری دی حد کے بچݨا چاہندے وے، پہلے اجازت گھن کے سلام کیتا کرو۔ گویا کہ پتہ لڳا خیر دا کیا معنی ہے۔ اللہ فرمیندے، جیندے گھر وچ اجازت گھن کے داخل تھیسو، سلام کر کے داخل تھیسو، اللہ تہاکوں زنا دے حداں کے بچا چھوڑیسی، اللہ تہاکوں بہتان دے حداں کے بچا چھوڑیسی۔ ذلکم خیر لکم، ایندے اندر خیر ہے، اللہ تہاݙی عزت تے عصمت بچا چھوڑیسی۔ اگر تساں جیندے گھر ونڄݨ لڳو، پہلے سلام کیتا کرو۔ لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا وتسلموا علی اہلہا، ذلکم خیر لکم لعلکم تذکرون۔ اے کیڑھا کم ہے؟ ٻولو سارے۔ بندہ جیڑھے ویلے کہیں دے گھر ونڄے، پہلے کیا کرے؟ ایہو مسئلہ تے یاد کر کے ونڄو۔ کیا کرے؟ اتھاں تے ساݙے پاسے تے رواج ہی کوئی نہیں۔ کیا خیال ہے؟ او میاں کئی سالیں کولوں، پیو ݙاݙے کولوں ساݙا آوݨا ونڄݨا ہے۔ او ساݙے گھر اندن تے اساں نہ انہیں کنیں پردہ کیتے نہ اساں۔ تیݙے کوئی پیو دی شریعت ہے؟ نہ انہیں کنیں پردہ کیتے نہ۔ نتیجہ کیا نکلدے؟ او تہاݙے سامݨے لوکاں دی عزت محفوظ نہیں۔ نبی سئیں اپݨی سیدہ، طیبہ، طاہرہ، قاریہ، مقریہ، عالمہ، معلمہ، جنت دے عورتاں دی سردار، اپݨی لخت جگر تے نور نظر حضرت فاطمۃ الزہرا رضی اللہ عنہا دے حجرے اچ اگر ونڄݨ لڳے نا، پہلے دستک ݙیندے ہن، سلام کریندے ہن، ول اندر داخل فرمیندے ہن۔ اے قانون ݙسایا ڳئے۔ اے کون ݙسیسی؟ خیر دا کم ہے۔ اتھاں کوئی بندہ بات کرے، اوندے نال رشتہ داری ختم کر ݙتی ویندی ہے۔ اے میاں، اے ساݙے اپݨے کزن ہن۔ اڳیں تے اے ہوندا بھئی چاچے دا پتر، چاچے دی بیٹی سوت، ماسی تے خالہ دی بیٹی بیٹا مسات، ہیں، پھپھی تے ماموں دی اولاد جیڑھی او ملیر ہوندی ہے۔ ہݨ جیڑھا ہی ہے او کزن ہے۔ او کزن سمجھ اچ نہیں آندا کوئی، اے جیڑھا لفظ عام ہوئے، اے کزن ہے۔ جیندے بارے کوئی مہذب جھوٹ ہے، کہیں پچھݨا وی ہے، کون ہے؟ کزن ہے۔ کوئی اٹ وٹ کائنی، کون کزن ہے۔ اے سئیں اپݨی ساݙی خالہ نہیں نا، اے خالہ دا جیڑھا او داماد نہیں، اے اوں داماد دی ہمشیرہ دا گھر ہے۔ آوݨ ونڄݨ تے ہے پیا نا سئیں، رشتہ داری جو چاہی۔ اللہ فرمیندے نہیں، اپݨے گھریں دے علاوہ جیندے گھر داخل تھیوو، او چاہے چاچے دا گھر ہے، مامے دا گھر ہے، پھپھڑ دا گھر ہے، اگر خالہ دا گھر ہے، کزن دا ہے، بھائی دا ہے، بہن دا ہے، بیٹی دا ہے، رشتہ دار قریبی ہے یا دور دا ہے، اللہ فرمیندے خیر دا کم ہی وے اہل ایمان۔ سورۃ النور ہے، 18واں پارہ ہے، آیت 27 ہے۔ اللہ نے پوری انسانیت کوں خیر دا کم ݙسائے۔ اللہ فرمیندے جݙاں ہی داخل تھیوݨ لڳو، پہلے اجازت طلب کرو، سلام پیش کرو۔ ذلکم خیر لکم، میں اللہ ایں کم کرݨ دے بدلے چ خیر دے دروازے کھول ݙیساں۔ اچی آکھو سبحان اللہ، ول آکھو سبحان اللہ۔ ہݨ تے اجازت گھن کے ویسو نا۔ کیا خیال ہے؟ ساݙے وݙیرے بزرگ ہوندے ہن نا، میکوں تاں اچھی طرح یاد ہے، جیڑھے ویلے او اپݨے گھریں اچ ہی آویں نا، پہلے دروازے تے کھڑ کے کھنگورا مریندے ہن۔ کھنگورا ڄاݨدے ہو؟ او ڄاݨدے ہو؟ کھنگورا مریندے ہن، کھڑکیندے ہن دروازہ، دستک ݙیندے ہن۔ حتیٰ کہ تعلیم ݙتی ڳئی ہے، اپݨے گھریں اچ ہی ونڄو تے پہلے کیا کرو؟ ٻولو یار، کیا کرو؟ فرمایا ڳئے، پچھا ڳئے، اللہ دے نبی اپݨے گھریں اچ؟ فرمایا، تساں پسند کریسو تہاݙی دھی بھیݨ، تہاݙی بیٹی بہن بغیر پردے دے گھر اچ ٻیٹھی ہووے تے تہاݙی نظر پئے ونڄے، سوہݨا نہ برداشت کریسو؟ فرمایا، سلام کریسو، اپݨی بیٹی بہن تاں سنبھل پوسی۔ سمجھ آئی ہوئے کائے نا؟ کیڑھا کم ݙسیندا ٻیٹھاں؟ سارے جواب ݙیو۔ کیڑھا کم ہے؟ اے خیر دا کم ہے یا کائے نا؟ بندہ جیڑھے ویلے کہیں دے گھر ونڄے، پہلے دستک ݙیوے، ول کیا کرے؟ سارے جواب ݙیو۔ ول کیا کرے؟ اللہ فرمیندے، ایندے اندر خیر ہی وے۔ او لوگو، قرآن کریم دا ݙوجھا مقام ہے، رات دا آخری وقت تے رات ادھی گزر چکی ہے۔ خیر دے کم ݙساوݨ چاہنا، اللہ کریم دا قرآن تیکوں سݨاوݨ چاہنا، جے دل دماغ دیاں تاکیاں کھول کے ٻہیں۔ اے پہلا کم وی خیر دا۔ ݙوجھا کم کیڑھا ہے؟ سورت دا ناں سورۃ النحل ہے، 14واں سپارہ ہے، آیت نمبر 126 ہے۔ اللہ کریم فرمیندے، او خیر دا طلبگارا، خیر دیاں امیداں رکھݨ والیا، خیر دی تمنا نہ رکھݨ والیا، خیر دے ارادے رکھݨ والیا، ہر کسے کے دعائے خیر کراوݨ والیا، اپݨے دکاناں تے، اپݨے کاروبار، اپݨے فصلاں دے اندر خیر دا تمنا رکھݨ والیا، آ خیر دے کم سݨ۔ اللہ کریما، کیڑھا کم ہے خیر دا؟ اللہ فرمیندے، ولئن صبرتم لہو خیر للصابرین۔ اچی آکھو سبحان اللہ۔ اللہ فرمیندے، جیڑھے ویلے مشکل وقت آوے، پکیاں فصلیں تے جیڑھے ویلے بارشاں وس پوون، جوان اولاد جیڑھے ویلے اکھاں دے سامݨے فوت ہو ونڄے، اگر گھاٹا آ ڳئے، خسارہ آ ڳئے، نقصان ہو ڳئے، پریشانی آ ڳئی ہے، تکلیف آ ڳئی ہے، ول کیا کرݨا چاہیدا ہے؟ اللہ کریم نے فرمایا، ولئن صبرتم، اگر صبر چا کریسیں، میں اللہ کریم دا تیرے نال وعدہ ہے، تیرے صبر کرݨ دے اندر میں اللہ کریم خیر پیدا کر ݙیساں۔ اگر صبر چا کریسیں، میں اللہ خیر دے دروازے کھول ݙیساں۔ اگر صبر چا کریسیں، وفات ہو ڳئی ہے، صبر کر۔ اگر گھاٹا آ ڳئے، صبر کر۔ اگر خسارہ آ ڳئے، صبر کر۔ اگر مشکل وقت آ ڳئے، صبر کر۔ مصیبت دا وقت آ ڳئے، صبر کر۔ ولئن صبرتم، اگر صبر چا کریسیں، لہو خیر، لہو خیر، لہو خیر للصابرین۔ نندر تے نہیں آئی ٻیٹھی؟ آئی ٻیٹھی ہے۔ میں ݙیہدا ٻیٹھاں جنہیں دو انہیں کوں آئی ٻیٹھی۔ اچھا، جیویں استاد شاگردے کوں کلاس which کھڑا کر ݙیندے نا، بس ہݨ اڳلے لفظیں تے انتظار کرائے۔ توجہ ہے انشاءاللہ۔ کیڑھا کم بیٹا ݙسے نا؟ سارے ݙسو۔ خیر دا کم ہے، میری طرف ݙیکھیں۔ اللہ فرمیندے، جے صبر چا کرو، کیا پیدا تھیسی؟ ٻولو، کیا پیدا تھیسی؟ صحیح البخاری دی حدیث ہے۔ آ ݙساواں تیکوں صبر کیڑھے انداز دا ہے۔ اساں صبر کیتا ہی کݙاہیں نہیں، صبر دا ناں ہے۔ جیڑھے ویلے بݨدا کجھ نہیں، پچھے آہدے ہیں ساݙا صبر ہے۔ پہلے ٹرائی وݙی کریندے ہیں، کوشش وݙی کریندے ہیں، بدلے گھنݨ دی، انتقام گھنݨ دی۔ جیڑھے ویلے ݙیہدے ہیں کوئی سبب نہیں رہیا، کوئی ذریعہ نہیں رہیا، وت آہدے ہیں مولانا آپیں صبر ہے۔ بندہ مر ڳئے، بندے دی میت دے اتے آہ و فغاں وی وݙا کیتے سے، نوحہ وی وݙا کیتے سے، ماتم وݙا کیتے سے، سینہ کوبی کیتی سے۔ جیڑھے ویلے ݙٹھے سے بݨدا کجھ نہیں، ول آکھے سے مولانا صبر ہے۔ ایکوں صبر نہیں آہدے ہوندے۔ صبر کیڑھی شے دا ناں ہے؟ ایݙو دھک لڳے، ایݙو مشکل وقت آوے، بندہ کر وی سڳدا ہووے، پھر وی سڳدا ہووے، لیکن ول وی بندہ صبر چا کرے۔ اللہ کریم ایسے صابر لوگاں دی، اللہ کریم خیر دے دروازے کھول ݙیندا رہندے۔ اللہ فرمیندے یوسف علیہ السلام دے بارے، جیڑھے ویلے یعقوب نبی دے پتر ایویں چولے تے کرتے تے رت لا کے آئے، رات تے عشاء دا وقت ہئی، حضرت یعقوب علیہ السلام نے اپݨے بیٹے یوسف دا چولا ݙٹھے، رتو رت لڳا ہویا۔ اللہ کریم نے فرمایا، تکلیف تھئی ہے، یعقوب نبی دے دل تے دھک لڳے، آہ و فغاں نہیں سی کیتا، سینہ کوبی نہیں سی کیتی، دھاڑ پٹکار نہیں سی کیتی، اپݨے سینے تے، اپݨے چہرے تے ہتھ تے انگلیں نہیں سی ماریاں، تے پھر وی سڳدا ہا، اپݨی اولاد کوں سزا وی ݙے سڳدا، در بدر وی کر سڳدا، گھروں وی کڈھ سڳدا، انتقام وی گھن سڳدا۔ جوں ہی تکلیف ملی ہے، حضرت یعقوب علیہ السلام نے فوراً جواب اندر کیا فرمائے؟ فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ صبر ایکوں آہدن، بندے کوں دھک لڳے، فوراً بندہ کیا کرے؟ تھکے تے نہیں ٻیٹھے؟ ہݨ تہاکوں دھک لڳا ٻیٹھے نا ہݨ، تے کیا کرو؟ ٻولو، پھر تے سڳدے ہو، ونڄ سڳدے ہو، اساں تہاکوں روک تے نہیں سڳدے، لیکن ول وی کیا کیتی ٻیٹھے ہو؟ ٻولو یار۔ جیڑھا بندہ صبر کرے، اللہ کیا کریندے؟ خیر دے دروازے کھلیندے۔ اے لفظ خیر نہیں بھولݨا۔ کیا کریندے؟ ٻولو یار۔ کیا کریندے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دا گزر تھئے، ہک عورت اپݨے ٻال دی قبر تے ٻہہ کے روندی ٻیٹھی ہے۔ نبی پاک نے فرمایا، اتقی واصبری، اللہ کے ڈر، صبر کر۔ ایں مڑ کے ݙٹھا نئیں، میکوں نصیحت کرݨ والا کون ہے؟ اے قبر دو رخ کر کے پئی آہدی ہے، اچھا، اچھا، صبر دیاں باتاں کرݨ والیا، جے تیݙے نال ایویں تھئے ویا، میں تیݙے کے پچھاں، کیویں صبر دا آکھیندے؟ بعد وچ کہیں اطلاع ݙتی، اللہ دے پیغمبر ہن جیڑھے تیکوں نصیحت پئے فرمیندے ہن۔ اے دوڑدی ہوئی ڳئی ہے، اللہ دے نبی، میں معذرت کریندی ہاں، میکوں پتہ نہیں لڳ سڳا۔ امام کائنات نے فرمایا، میں تاں صبر چا کیتا ہا، تیݙے جملے سݨ کے، الصبر عند الصدمۃ الاولیٰ، ایندا ہک معنی ہے، جیڑھے ویلے تیں میکوں جملے الائن میں صبر چا کیتا، ایندا ݙوجھا معنی ہے، جیڑھے ویلے تیکوں ݙکھ ملیا اپݨے پتر دی وفات دا، صبر چا کریں ہا، صبر کرݨا چاہیدا ہے۔ جیڑھے ویلے ݙکھا وقت آوے، خیر دا ݙوجھا کم اپݨے پلے پاؤ، تیݙا میں وقت ضائع نہ کریساں۔ وقت بے شک زیادہ بیت ڳئے، لیکن میں چاہنداں تیݙے خیر دے دروازے کھولاں، اللہ کریم کے دعا کراں، تیکوں خیر دے دروازے ݙساواں۔ اللہ فرمیندے، ولئن صبرتم لہو خیر للصابرین۔ اگر صبر چا کریسو، میں اللہ کریم تہاݙے واسطے خیر دے دروازے کھول ݙیساں۔ صحیح البخاری دی حدیث ہے، حضرت سیدہ ام سلیم، جنہاں دے خاوند دا ناں حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا بیٹا علیل ہے، بیمار ہے، توجہ میری طرف، کافی بیمار ہے، آخری وقت ہے، لڳدا ایویں ہے جیویں موت و حیات دی کشمکش وچ ہووے۔ حضرت ابو طلحہ اللہ کریم دی عبادت کرݨ لڳے ڳئے، اللہ دے سامݨے دامن گیر، دامن پھیلا کے، اللہ دے سامݨے دست دعا پھیلا کے اپݨے بیٹے دی شفا دی دعا پئے کریندن۔ ایݙوں نتیجہ کیا نکتے؟ پچھوں بیٹا وفات پا ڳئے، آپ بیٹے دی روح پرواز کر ڳئی ہے۔ حضرت سیدہ ام سلیم نے اپݨے بیٹے دی میت تے چادر چا پاتی ہے تاکہ میرے خاوند کوں پتہ نہ لڳے۔ رات دا وقت ہے، میرا خاوند بے آرام ہوسی۔ جیڑھے ویلے حضرت ابو طلحہ واپس آئے، آ کر کے پچھدن، ام سلیم، بیٹے دا کیا حال ہے؟ حضرت ام سلیم جواب ݙیوݨ لڳی، پہلے کے زیادہ آرام اچ ہے۔ دودھ پیش کیتا ڳئے، کھاݨا پیش کیتا ڳئے، لیکن اکھ وچوں آنسو وی کوئی نہیں، صبر دا پہاڑ بݨی رہ ڳئی ہے حضرت سیدہ ام سلیم۔ حتیٰ کہ سمݨ دا وقت آ ڳئے، حضرت ابو طلحہ نے حق زوجیت ادا کرݨ دا ارادہ فرمائے، وت وی حضرت ام سلیم نے انکار نہیں کیتا۔ رات دا وقت ہے، تاکہ میرے خاوند کوں سکون ملے، تاکہ میرے گھر والے کوں ٹینشن نہ تھیوے۔ رات گزر ڳئی ہے، صبح دا وقت ہے، نماز دی تیاری پئی ہوندی ہے۔ حضرت سیدہ ام سلیم آکھݨ لڳی ہے، اوئے میرے سر دا تاج آ، نماز تے ویندے پئے ہو؟ امام کائنات کوں اطلاع چا ݙیوائے، اللہ دے پیغمبر کوں ݙسائے چا، ساݙا بیٹا وفات پا ڳئے تے دنیا توں چلا ڳئے۔ حضرت ابو طلحہ آکھݨ لڳے، رات تاں ساری میں اتھائیں گزاری ہے، کوئی پتہ نہیں لڳا اے کیڑھے ویلے وفات پا ڳئے۔ حضرت ام سلیم آکھݨ لڳی، اڄاں تساں رات کائنا آئے ہاوے، عشاء دی نماز دے بعد تہاݙا بیٹا اللہ دی ذات کوں پیارا تھی ڳیا، میں چادر پوائی ہے تاکہ تساں بے آرام نہ تھیوو، میں اپݨے دل تے وزنی پتھر رکھے، میں صبر تے پہاڑ بݨی ہاں تاکہ میرے خاوند دے آرام وچ خلل نہ آوے۔ میں تہاکوں دودھ پیش کیتے، اے تاں میݙی ماں دی ممتا کوں پتہ، میݙا بیٹا نوجوان میت دی صورت وچ پیا ہویا، اے تاں میکوں پتہ، لیکن میں برداشت کریندی رہ ڳئی ہاں تاکہ تہاݙے آرام وچ خلل نہ آوے۔ اللہ دے پاک پیغمبر کوں حضرت ابو طلحہ روندے ہوئے ڳئے، اللہ دے نبی، رات میݙا بیٹا وفات پا ڳئے تے ایویں ایویں پوزیشن ہے، ایویں ایویں کیفیت ہے، میݙی بیوی نے ݙساوݨ ہی گوارا نہیں کیتا۔ امام کائنات دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آپ نے فرمایا، اللہ، ݙیکھ تاں سہی، جیݙا وݙا صبر ام سلیم نے کیتے، اڄ تک ایہو جیہاں صبر دنیا کائنات وچ کہیں نہیں کیتا۔ اللہ دے نبی نے دعائے خیر فرمائی، اللہ پاکا، انہاں جیڑھا رات حق زوجیت ادا کیتے، انہاں دے حق زوجیت ادا کرݨ دے بدلے چ انہاں نوں نعم البدل عطا فرما۔ حضرت ابو طلحہ پچھدے ٻیٹھن، ام سلیم، اے جیݙا وݙا صبر کیوں کیتے؟ حضرت ام سلیم جواب ݙتے، شوہر کوٹیو، جواب پلے پا کے ونڄو۔ حضرت ام سلیم جواب ݙتے، ابو طلحہ، میں اللہ پاک دا قرآن پڑھی ہوئی ہاں۔ اللہ کریم نے فرمایا، جیڑھا مشکل وقت اچ صبر چا کرے، اللہ خیر دے دروازے کھولݨے رہندے۔ میں اپݨے بیٹے دی وفات تے صبر دی پہاڑ بݨی ہاں، میکوں یقین ہے اللہ کریم میرے واسطے خیر دے دروازے کھول ݙیسی۔ ہر ویلے خیر منگݨ والے ہو، ہر جا تے خیر منگݨ والے ہو، ہر ویلے اپݨے خیر دی طلب کرݨ والے ہو۔ اللہ کریم نے فرمایا، وَلَئِن صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ۔ صبر اختیار کرݨا تہاݙی ذمہ داری ہے، خیر دے دروازے کھولݨا۔ ٻولو، ٻولو، تھک آئے ہو؟ جگہ چھوڑو صادق کوں۔ تھک آئے ہو مارکا؟ خیر دے در، خیر تھیسی۔ میں تاں پہلے آکھیا اڄ خیر تھیسی۔ ہیں؟ خیر تھیوے کہ نہ تھیوے؟ ݙسو مارکا، بندہ جتنی دیر قرآن سݨے خیر تھیسی کہ نہ تھیسی؟ ٻولو۔ خیر دا پہلا کم ہے کہ جݙاں وی کہیں دے گھر ونڄو، پہلے کیا کیتا کرو؟ ٻولو یار، سارے ٻولو، جیڑھے ناراض تھئے ٻیٹھے ہو وی ٻولو۔ ہیں؟ خیر تھیسی، خیر پیدا تھیسی، جیلے اجازت گھنسو۔ نمبر 2، جیڑھے ویلے صبر کریسو، ول کیا تھیسی؟ ٻولو یار، خیر تھیسی رب دا قرآن۔ تے تریجھا مقام رب دے قرآن دا، سورت دا ناں سورۃ البقرہ، آیت نمبر 215 ہے۔ تریجھا کم وی خیر دا، زندگی وفا کرے نہ کرے، خیر دے کم ٻیٹھا ݙسینداں۔ اللہ کریم نے فرمایا، يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل۔ اڳلے لفظاں تے غور کرائے، وما تفعلوا من خير فإن الله به عليم۔ قرآن سݨنا چاہندے ہو؟ تریجھا مقام۔ تے کیڑھا کم؟ ٻولو یار، سارے ٻولو، کیڑھا کم؟ خیر دا کم ہے۔ توجہ میری طرف۔ اللہ فرمیندے، يسألونك، ادھر ݙیکھیں ذرا، تساں بالکل توجہ نال ٻہسو تے بات مختصر تھیسی۔ جے تساں اڳلی ڳالھ سمجھ ونڄو، خیر تھیسی۔ توجہ ہے انشاءاللہ۔ اے میرا پیغمبر، تہاݙے کے پچھدن، ادھر ݙیکھائے، صحابہ تہاݙے کے پچھدن، يسألونك، اے تہاݙے کے سوال کریندن، پچھدن، ماذا ينفقون، کیا خرچ کرݨا چاہیدا ہے؟ ادھر ݙیکھائے، اے جملے ضائع نہ کرائے۔ صحابہ پچھدن، کیا خرچ کرݨا چاہیدا ہے؟ خرچ کرݨا چاہیدا ہے یا نہیں کرݨا چاہیدا؟ خرچ کرݨا، تساں ݙسو، کرݨا چاہیدا ہے؟ ݙسو مارکا، کرݨا چاہیدا ہے کہ نہیں کرݨا چاہیدا؟ بچت کرݨی چاہیدی، سیونگ کرݨی چاہیدی۔ کیا خیال ہے؟ بینک اکاؤنٹ بݨاوݨا چاہیدا ہے۔ کیا خیال ہے؟ مولوی صاحب، ہر مہینے تنخواہ وچوں 20,000 رکھ ݙیندے ہیں۔ میں پچھے کیوں؟ آکھے متاں گھاٹا وادھا تھیوے۔ تے اے وی لڳدا ہی گھاٹے وادھے تے۔ تجربہ کیتے وے کرے۔ جیڑھا 20 گھاٹے وادھے واسطے رکھسو، او کتھاں لڳسی؟ مسیت تے؟ او گھاٹے وادھے تے۔ گھاٹا وادھا جے ݙیوݨ تے قادر ہے، اوندے واسطے وسیلہ بݨاوݨ تے وی۔ ٻولو، آپ کیوں گھاٹا وادھا منگدے ہو؟ ایہا تمنا رکھی کرو، اللہ خیر کریسی۔ کیا کریسی؟ خیر کریسی، اللہ خیر کریسی۔ اے حقیقت ہی وے، بندے سوچی ودن پیسے جتنا بچیجن، جتنا جمع کریجن، اتنا زیادہ پیسے تھیندن، حالانکہ الٹا اصول ہی وے۔ پیسے اگر تساں سیونگ کرو، اگر تساں جمع کرو، اگر بچت کرو تے ول مزید پیسے کائنی ملدے ہوندے، حالانکہ ہتھوں عذاب بݨ ویندے رہندن۔ اللہ کریم نے فرمایا، الذی جمع مالا وعددہ یحسب ان ان مالہ اخلدہ۔ اللہ کریم فرمیندے، جیڑھے مال جمع چا کرن اور گنتی چا کرن تے اے گمان چا رکھن ساݙے پیسے کوں کجھ نہیں تھی سڳدا۔ اللہ کریم نے فرمایا، ویل، انہاں لوگاں واسطے ہلاکت ہے، ویل ہے، بربادی ہے۔ جیڑھا چنڳا کپڑا نہ پاوے، پیسہ بچت اچ رکھے، اینجھیاں نادان کوئی نہیں۔ جیڑھا چنڳا کھاݨا نہ کھاوے، پیسے بچت اچ رکھے، اینجھیاں بے وقوف کوئی کائنی۔ پیسہ خرچ کرݨ نال ودھدے، مال خرچ کرݨ نال زیادہ ہوندے۔ حدیث قدسی ہے، انفق انفق علیک یا ابن آدم، اے ابن آدم، اگر خرچ کریسیں تیݙے تے خرچ کیتا ویسی۔ اے تیݙے یار تیݙے کے پچھدن، میرا پیغمبر، خرچ کرݨا چاہیدا یا نہیں کرݨا چاہیدا؟ اے میرے پیغمبر، ݙس ݙیو۔ قل ما انفقتم من خیر، میں اللہ دا جواب ݙے ݙیو، خیر خرچ کرݨے چ خرچ کریندے رہسو، اللہ خیر پیدا کریندا رہسی۔ خرچ کرݨے چ کیا ہے؟ اچا ٻولو۔ خرچ کرݨے چ کیا ہے؟ قرآن آکھے، کہیں آکھے؟ کریندے رہسو خرچ، کیتا کرو۔ یا اللہ، ݙوجھی ڳالھ سمجھا، خرچ کرݨا کیڑھی چیز تے چاہیدا ہے؟ توجہ ہے؟ ݙو چار جو ڈبیاں بندہ ڈیلی جاں سگریٹ جاں پی ونڄے، اے کوئی تھوڑا خرچ ہے؟ کیا خیال ہے؟ ٻی کشے گھنے نہ گھنے، شہر آ کے تماخوں ضرور گھندے۔ اگر میں وی ہلاک تھی ڳیاں تے کجھ سواݨی گھر والی وی۔ او پتہ کیویں ہلاک تھئی ہے؟ او حقہ تازہ کر کر ہلاک تھئی۔ بھئی تازہ کر ݙیویں تے ذرا تھوڑا ایکوں تیار ہی کر ݙے۔ او تیار کریں جے ڳلی ہے۔ سگریٹ پیویندی پئی ہے۔ خرچ کیڑھی شے تے کرݨے؟ یا اللہ ݙسا کیڑھی شے تے کرݨے؟ مارکا جاڳدے ٻیٹھے ہو؟ کوئی جاڳدے ٻیٹھے ہو؟ خرچ، جزاک اللہ، خرچ کیڑھی شے تے کرݨے؟ میرے ݙیکھی، اللہ کریم نے فرمایا، مسلمانو، پہلے تاں خرچ کیتا کرو، خرچ کرݨے چ خیر ہے۔ ٻولو کیا ہے؟ ٻولو کیا ہے؟ اچا ٻولو کیا ہے؟ خیر ہے۔ اللہ پاکا، خرچ کیڑھی شے تے کریجے؟ اللہ فرمیندے، فللوالدین۔ اچی آکھو، چس دی آکھو، سینے دا زور لا کے آکھو، گج وج کے آکھو، سارے آکھو نا ذرا۔ یا اللہ، کیڑھی شے تے خرچ کرݨا چاہیدا ہے؟ اللہ فرمیندے، جݙاں وی خرچ کرݨ دا ارادہ کرو، سب توں پہلے اپݨے ماں باپ تے خرچ کیتا کرو۔ کیندے تے؟ سٹیج دی طرفوں آواز آوسی تاں میݙی حوصلہ افزائی تھیسی، لیکن ہے مشکل۔ توجہ ہے انشاءاللہ؟ ہݨ امید ہے علماء میرے نال تھیسن۔ توجہ ہے؟ تساں کنی ٻئے مسلک والے سٹیجیں تے ݙیکھو نا، مولوی کنے زیادہ سٹیج والے باقی لوگ شودے ہمت کیتی پئے۔ ایویں نا ڈاکٹر صاحب؟ تے ساݙے مارکا ہݨ رات دے 2، 2:30 تھیندے پئے نے تے چپ کرݨی۔ تساں اڄ کہیں چپ نہیں کرݨی، قرآن سݨجے انشاءاللہ۔ سبحان اللہ آکھݨی، آکھو نا ذرا سبحان اللہ۔ کیڑھی شے تے خرچ کرݨے؟ ٻولو، ٻولو۔ خیر دا کم ہے ماں باپ تے خرچ کرݨا۔ ابے دا چنڳا کپڑے دا سوٹ کائنی، سنگت دے سارے خرچے ساݙے ذمے۔ اوندے موبائل دا خرچہ، اوندے کپڑے دا خرچہ، اوندے کھاوݨ پیوݨ دا خرچہ، اماں دے سر تے پاوݨ دی چادر کوئی نہیں۔ ٻاہر سنگت دے سامݨے اپݨی پھوت بݨائی ودے۔ دنیا کائنات دے لوگو، رب دے قرآن دا فلسفہ ہے۔ اللہ فرمیندے، وݙے ہو، چھوٹے ہو، کالے ہو، گورے ہو، امیر ہو، غریب ہو، جݙاں وی خرچ کرݨ دا ارادہ کرو، ماں باپ تے خرچ کیتا کرو۔ ایندے اندر حکمت کیا ہے؟ ماں باپ جݙاں وی خرچ کریندے ہن تاں پہلے تساں اولاداں تے خرچ کریندے ہن۔ حق بݨدے ہݨ ماں باپ دا، تساں وی جݙاں خرچ کرݨ لڳو، اپݨے ماں باپ دے اتے، اپݨے ماں باپ دے کھاݨے تے خرچ کیتا کرو، اپݨے ماں باپ دے لباس تے خرچ کیتا کرو۔ آپ تے ٻاہر قسمو قسم دے کھاݨے کھاندے ہو، لیکن ماں باپ دے کھاݨے دی پرواہ نہیں وے کریندے۔ آپ تے کاٹن تے کرنڈی دے کپڑے پیندے ہو، لیکن ماں باپ دے چنڳے لباس دی پرواہ نہیں وے کریندے۔ خرچ کرݨ دا جݙاں ارادہ کرو، فللوالدین، اپݨے ماں باپ تے خرچ کیتا کرو۔ توجہ میری طرف راہوے، میری اکھ اچ اکھ پا کے بات سݨ۔ حدیث پاک ہے، نبی کریم دی عدالت اچ ہک بندہ آ ڳئے۔ توجہ، آ کر کے عرض کیتے، اکھیسی، اللہ دے نبی، میݙے ابا جی نے میݙی اجازت دے بغیر میݙے کنے پیسے چا گھدن، سونا تے چاندی، درہم تے دینار، میݙی اجازت دے بغیر میݙے گھروں میݙے پیسے چا ڳئے۔ میݙے ابے کوں سݙاؤ تاکہ پتہ کرو بغیر اجازت دے مال کیوں چا ڳئے۔ امام کائنات نے صحابی کوں بھیج کے او بابے کوں سݙایا۔ اے بابا اپݨے گھر وچ ٻیٹھا ہویا ہے، توجہ میری طرف، وݙے چھوٹے مرد عورتاں سارے، خدارا اے خیر دیاں باتاں لازمی سݨو، اللہ خیر دے دروازے کھول ݙیسی۔ اے ٻڈھڑا اپݨے گھر وچ ٻیٹھا ہویا ہے، نبی پاک دی عدالت دا قاصد آ ڳئے۔ اللہ دے پاک نبی تہاکوں پئے سݙیندن۔ اے بابے جی لکڑ چاتی ہے، اپݨے گھروں نکلݨ دا ارادہ کیتے سی تے دل اداس تھی ڳئے، غمگین تھی ڳئے جو اڄ زندگی اچ پہلی دفعہ میݙے اپݨے بیٹے نے میکوں نبی دی عدالت دے اندر سݙا کرائے، میݙے بیٹے نے میکوں شرمندہ کرائے، میݙے بیٹے نے میݙی توہین کرائی ہے۔ اے ایویں اپݨے گھر دے ٻاہر قدم پیا رکھدے تے دل دل دے اندر سوچیندا آندے، کاش میݙے بیٹے کوں سمجھ آ ونڄے ہا۔ او وی تے وقت ہا جݙاں میں اپݨے پتر دیاں انگلیاں پکڑ کے چلݨا سکھیندا رہ ڳیا۔ او وی تاں وقت ہا جݙاں میں اپݨے بیٹے دیاں تکلیفاں برداشت کریندا رہ ڳیا۔ او وی تاں وقت ہا، سیال تے سردی دیاں راتاں ہو جان، اساں بکھے سم ویندے ہاسے، اپݨے ٻالیں دی بکھ برداشت نہ کریندے ہاسے۔ اے میݙے بیٹے کوں کیا تھی ڳئے؟ اے میݙیاں شکایتاں ونڄ لین سی۔ اساں ایندی خدمت کریندے رہ ڳئے ہیں، اساں ایندا ݙکھ برداشت کریندے رہ ڳئے ہیں۔ ایمان نال ݙساؤ، اڄ سارے نوجوان میکوں دل نال سمجھاؤ، اڄ ساݙے مسئلہ بݨے، ذرہ برابر مسئلہ بݨے، گاݙیاں وی مہیا ہن، ٹیلی فون وی مہیا ہن، موبائل دی وی سہولت ہے، سڑکیں تے رستیاں دی وی سہولت ہے، ڈاکٹریں تے ہسپتالیں دی وی سہولت ہے۔ اپݨے ٻالیں کوں گاݙی اچ چا کے منٹیں اچ پہنچ ویندے ہیں۔ کیا منظر ہوسی او؟ ذرا 40، 50 سال پہلے زمانے کوں نظر کر تے عقل تے دماغ اچ آن، جݙاں سواری دی سہولت ہی کائنا ہئی، جݙاں رستے شعور دے کائنا ہن، جݙاں ڈاکٹر تے ہسپتال وی نہ لبھدے ہن، جیڑھے ویلے تیکوں میکوں تکلیف تھیندی ہئی، ٻڈھڑا پیو ماء ساکوں چا کر کے پیدل سفر کریندے ہن تے ڈاکٹراں کے پہنچیندے ہن۔ اڄ کیڑھا منظر آ ڳئے؟ اڄ بیٹا شکایت لائی کھڑے، بیٹا مدعی بݨیا کھڑے، ابا ملزم بݨیا کھڑے، لکڑ دا آسرا ہے، بابا ٻڈھڑا ویندا پئے اللہ دے نبی دی عدالت دے اندر تے سوچیندا ویندے، یار میݙے پتر نے میݙی توہین کرائی ہے، اللہ دے پیغمبر دی عدالت آ ڳئی ہے، اے نبی کریم دی عدالت وچ حاضر ہے۔ سوہݨا میں حاضر ہاں، کیا حکم ہے؟ نبی پاک نے فرمایا، جیڑھے ویلے گھروں ٻاہر آیا ہاویں، جیڑھی شے سوچیندا ہائیں، جیڑھے دل خیال آنیندا ہائیں، جیڑھا کجھ سوچیندا ودا ہاویں، ذرا اوہے جملے تے سݨاویں ہا، کیا آہدا ہاویں، ذرا دل دا اظہار تاں کریں ہا۔ اللہ دے پیغمبر، میں تاں دل دیاں سوچاں سوچیندا ہامی، تہاکوں کیویں پتہ لڳ ڳئے؟ امام کائنات نے فرمایا، میکوں اللہ کریم نے خبر ݙتی ہے، ذرا آ تاں سہی، تاکہ لوگیں کوں پتہ لڳے باپ دے دل وچ اولاد دا کتنا درد ہوندے۔ اتھاں سامݨے آ، اپݨی اولاد دے سامݨے ݙسا، تیرے دل دے اندر کیڑھے خیالات ہن؟ اے بابا بزرگ آیا کھڑے، آہدا کھڑے، اللہ دے نبی، او وی تاں ویلا جݙاں اساں انہاں دیاں انگلیاں پکڑ کے ٹریندے ہاسے، او وی تاں ویلا ہا جݙاں سیال تے سردی دیاں راتاں ہوندیاں ہن، اساں لمبیاں لمبیاں راتاں بکھے گزریندے ہاسے، لیکن انہاں کوں کھویندے ہاسے۔ صحابہ سارے روندے ٻیٹھن، امام کائنات دے اکھاں وچوں آنسو ڈھل پئے ایں بابے دیاں باتاں سݨ کے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، نوجواناں کھڑا تھی، تیں اپݨے بابے دی شکایت لا کے اپݨے بابے دی توہین کیتی ہے، ابا تیݙے اتے ناراض ہے، اوندا دل ݙکھی تے اداس ہے۔ میں اڄ فیصلہ پیا کرینداں، تیݙے تے وی ملکیت تیݙے بابے دی ہے، تیݙے مال تے وی ملکیت تیݙے بابے دی ہے۔ بابا کیوں پچھے تیݙے کے؟ بغیر پچھے چاتس تے ہے اوندا اپݨا مال، جیویں توں وی اپݨے بابے دا ہیویں، تیݙا سارا مال وی تیݙے بابے دا ہے۔ ابے اماں دا حق شریعت نے اتنا سمجھا ہے۔ میں تے اپݨے کناں نال سݨے، اتنا تک وی نوجوان آہدن، اماں کتی ہے، ناشتہ تیار کر ݙے۔ اللہ دی قسم ہے، آسمان کیوں نہیں پھٹدا، زمین تے زلزلہ کیوں نہیں آندا؟ جیڑھے ویلے نوجوان نسل اپݨے ماں باپ کوں دھکے ݙے کے ٻاہر کڈھ چھوڑیندی ہے، جیڑھے ویلے ابے دے بیمار ہووݨ دا وقت آوے، سارے رشتہ دار، سارے اغیار، سارے پرائے، سارے دشمن آئے کھڑے ہوندن، لیکن اولاداں دے وچوں کوئی سر تے سئیں کائنی ہوندا، سارے اپݨے نوکری تے کاروبار وچ بزی ہن۔ ایسی اولاد دا کیا فائدہ جیڑھی ٻڈھیپے سہارا نہ بݨے؟ ایسی اولاد دا کیا فائدہ جیڑھی ماں باپ کوں لقمے توڑ کے نہ کھواوے؟ ایسی اولاد دا کیا فائدہ جیڑھی ماں باپ دی خدمت نہ کرے؟ اللہ کریم نے فرمایا، او جائیداداں والیو، او زمیندارو، او دنیا کائنات دے دعویدارو، او پیسے تے ناز کرݨ والیو، اگر تساں خرچ کرݨے، اپݨے ماں باپ تے خرچ کیتا کرو۔ جیڑھے ویلے ماں باپ تے خرچ کریسو، ماں باپ تے خرچ کرݨ دی برکت نال میں اللہ خیر دے دروازے کھول ݙیساں۔ ماں دی ممتا ݙیکھݨی ہے، اماں ہاجرہ دی دوڑ ݙیکھ۔ ماں دی ممتا ݙیکھݨی ہے۔ اوکاڑہ بنگلہ گوگیرہ دا واقعہ ہے۔ نوجوان نے اپݨی اماں کوں دھکا ݙتے، ماں تنور اچ ونڄ پئی ہے۔ وال سڑ ڳئے، کپڑے سڑ ڳئے۔ موقع تے ڈی ایس پی تے پولیس آ کے آہدی ہے، اماں جی، سݨے سے تیرے بیٹے نے تیکوں دھکا ݙتے، اپݨی زبان نال ݙس تاکہ تیرے بیٹے دے خلاف کاروائی کریجے۔ جیڑھے ویلے کاروائی دا لفظ ماں دے کناں نال ٹکرائے، ماں نے اپݨے بیان وی تبدیل فرما ݙتے۔ آکھݨ لڳی، اوئے ڈی ایس پی صاحب، اے نوجوان غلط کھڑے آہدن، میݙے بیٹے نے میکوں دھکا نہیں ݙتا، میں آپیں ڈِگ پئی ہاں۔ اللہ دی قسم چا کے آہداں، شکل دا کالا کیوں نہ ہووے، ماں آہدی ہے میݙا مکھݨ، دنیا کائنات the very کیوں نہ ہووے، ماں آہدی ہے میݙا شہزادہ۔ اللہ فرمیندے، خرچ کیتا کرو اپݨی ٻڈھڑی اماں تے تے اپݨے بابے تے۔ یا اللہ، نتیجہ کیا نکلسی؟ اللہ فرمیندے، خیر دے دروازے کھول ݙیساں، جیڑھا کجھ کریسو میں اللہ خیر پیدا کر ݙیساں۔ يسألونك ماذا ينفقون، قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم۔ کیندے اتے خرچ کرݨا چاہیدا ہے؟ اچا ٻولو، ول ٻولو۔ کریسو ماں باپ دی خدمت، کریسو خرچ، رشتہ داریں تے خرچ کرو، غریبیں تے، یتیمیں تے، مسکینیں تے، مسافریں تے۔ واللہ بڑا اجر ہے، ایویں یا کوئی نہ؟ بڑا اجر ہے۔ بندہ رہندے لاہور، ہے فیصل آباد دے ہک چک دا، ارڑے کی کروڑاں پتی ہے، کروڑاں پتی۔ طبیعت چیک کروائی سی، ڈاکٹر نے کہ بلڈ کینسر ہے، سب کجھ ہے۔ ارڑے کی آ ڳئے، ہک عالم دین نال مشورہ کیتے سی، مولانا دعا کرائے، بلڈ کینسر ݙسائے نے، تے علاج وی کراوݨے، تے تہاݙے کنے دعا پئے کرویندے۔ مولانا صاحب آکھیا، میں دعا بعد وچ کریساں، پہلے اے ݙسا، گھر تیݙا کتھاں ہے؟ اوں آکھیا، فیصل آباد دے ایریے چ ہک پنڈ اچ ہے۔ اچھا، اے ݙسا، چوکھا عرصہ تھی ڳئے اپݨے فیصل آباد دے پنڈ نہیں ڳیا؟ آکھیس، کم از کم 6 سال دا عرصہ ہو ڳئے، میں اپݨے پنڈ نہیں ڳیا، وستی نہیں ڳیا، برادری اچ نہیں ڳیا، رشتہ داری اچ نہیں ڳیا، اپݨے ماں باپ توں نہیں ڳیا۔ مولانا آکھیا، میں دعائے خیر کریساں، لیکن ہک میݙے نال وعدہ کر، سارے کاروبار اپݨے ختم کر ݙے، ساری مصروفیات اپݨی بند کر ݙے، صرف 6 مہینے واسطے اپݨے پنڈ، اپݨے رشتہ داریں چ ونڄ کے رہ، ݙینہہ رات اتھائیں گزار، انہاں دے جنازے بھگتا، انہاں دیاں شادیاں بھگتا، انہاں دے کٹھے تھی خوشی غمی اچ شریک ہو۔ اگر انہاں دے وچوں کہیں دی دھی بھیݨ ٻیٹھی ہوئی ہے، انہاں دے اپݨے پیسے نال رشتے کر ݙے۔ اگر انہاں دے وچوں کسے دا مکان نہیں، انہاں کوں مکان بݨا ݙے۔ اگر انہاں وچوں کسے دا ذریعہ معاش نہیں، تے انہیں دا معاش بݨا ݙے۔ چنانچہ وعدہ کیتے سی، میں ایویں کریساں۔ سارا کاروبار بند کر ݙتے س۔ 6 مہینے واسطے گاؤں وچ آ ڳئے، اپݨے پنڈ وچ آ ڳئے، کاروبار بند، سارے دی خوشی غمی اچ شریک ہے، تے جنہاں دے گھر دھی بھیݨ بیٹی بیٹھی ہوئی ہے، انہاں دے خرچے کر کے رخصت کیتے سی، جنہاں دے گھر کائنا ہن، انہاں دے گھر بݨا ݙتے سی، جنہاں دیاں ذریعہ معاش کائنا، انہاں دے ذریعہ معاش بݨا ݙتے سی، انہاں کے دعاواں گھندا رہ ڳئے۔ 6 مہینے دے بعد، او شور کوٹیو، میرے جملے ضائع نہ کرائے، خیر دے کم ݙسیندا ٻیٹھاں تاکہ خیر ہی پیدا تھیوے، اللہ خیر ہی نازل کرے، اللہ خیریں گھر نیوے، اللہ ہر کہیں دو خیر کرے، اللہ ہر جی دو خیر کرے۔ اے جیڑھے ویلے 6 مہینے دے بعد واپس آئے، مولانا میں چکر لا کے آیا۔ مولانا نے آکھیا، اچھا ایویں کر، پہلے ٹیسٹ کروا آ، ٹیسٹ دے بعد آ کے میکوں مل۔ سارے ٹیسٹ کروا کے واپس آئے۔ اللہ دی قسم چا کے آہداں، جیڑھے ویلے ٹیسٹ ݙیہدا ڳئے، ہر ٹیسٹ the علاج تے جواب نل لکھیا ہویا۔ دنیا دی کوئی بیماری جسم وچ نہیں رہی۔ مولانا دے سامݨے ٻیٹھا ہویا ہے تے آنسو اکھاں وچوں کڈھدا ٻیٹھے تے روندا ٻیٹھے۔ آہدے، مولانا میں آپ حیران ہاں، ہک گولی وی نہیں میں کھادی، میں ذرہ وی دوائی استعمال نہیں کیتی، پتہ نہیں کیویں میں صحت یاب ہو ڳیا۔ مولانا آکھݨ لڳے، رشتہ داراں تے خرچ کریندا رہ ڳئیں، او تک سمدے کائنا ہن، جے تک تیݙے واسطے خیر دی دعا نہ کریندے ہن۔ انہاں دی خوشی اچ رلیں، انہاں دی غمی اچ رلیں، انہاں دیاں کنڈاں تھپیندا رہ ڳئیں، انہاں دیاں دکاناں تے کاروبار دے انتظام کریندا رہ ڳئیں، انہاں دے شفقت تے محبت دے پہلو برتیندا رہ ڳئیں، او سارے دعا کریندے رہ ڳئے۔ رشتہ داراں تے خرچ کرݨ دی برکت نال، ماں باپ تے خرچ کرݨ دی برکت نال، رشتہ داراں تے خرچ کرݨ دی برکت نال انہاں نے دعاواں کیتن، اللہ نے تیریاں ساریاں بیماریاں دعا ختم فرما ݙتن۔ ایندا مطلب ہے ماں باپ تے خرچ کرݨ چ خیر ہے، رشتہ داراں تے خرچ کرݨ چ خیر ہے۔ اللہ کریم نے سچ فرمایا، فرمایا، وما تفعلوا من خير فإن الله به عليم۔ حضرت بلال رضی اللہ عنہ آہدن، اللہ دے نبی، ہک زینب نامی عورت آئی کھڑی ہے تے مسئلہ پچھدی ہے۔ نبی پاک نے فرمایا، أي الزيانب؟ زینب نامی عورتاں تے ٻہوں زیادہ ہن، اے کیڑھی زینب ہے؟ سئیں فلاں زینب۔ کیا پچھدی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں حضرت بلال آہدن، سئیں، او آہدی ہے، میں امیر ہاں، میݙا خاوند غریب ہے۔ میں پیو ݙاݙے کنے پیسے آلی ہاں، میݙا خاوند غریب ہے، میں خرچ کرݨا چاہندی ہاں، میں اپݨے خاوند تے خرچ کراں یا نہ کراں؟ نبی پاک نے فرمایا، بلال، زینب کوں ونڄ کے میݙا مسئلہ سمجھا ݙے، اگر اے اپݨے خاوند تے خرچ کریسی، اللہ ایکوں ڈبل ثواب عطا کریسی۔ اچی آکھو، اچی آکھو۔ ہمسائے بکھ کنے سم ڳئن، غریب یتیم مسکیناں کوں تن تے پاوݨ دے کپڑے نہیں ملے، تے ݙسا تیرے خرچ کرݨ دا کیا فائدہ ہے؟ کیڑھی جگہ تے خرچ ونڄ کیتے ہی جتھاں یتیم دیاں سسکیاں وی نہیں بند تھی سڳیاں؟ کیڑھی جگہ تے خرچ ونڄ کیتے ہی جتھاں غریب دے گھر چولہے اچ اڳ نہیں جل سڳی؟ کیڑھی جگہ تے خرچ ونڄ کیتے ہی جتھاں مسکیناں دا سہارا ہی نہیں بݨ سڳیا تیرا خرچ؟ اے پہلا کم ہی وے خیر دا کہ جݙاں کہیں دے گھر ونڄو اجازت گھدی کرو، سلام پیش کیتا کرو، ذلكم خير لكم۔ اور ݙوجھا کم ہی وے خیر دا، جݙاں مشکل وقت آوے صبر کیتا کرو، اللہ خیر پیدا کریسی، لهو خير للصابرين۔ اے تریجھا کم ہی وے، اللہ فرمیندے جݙاں ہی خرچ کرو اپݨے ماں باپ تے کیتا کرو، رشتہ داراں تے کیتا کرو، وما تفعلوا، اللہ فرمیندے جو کجھ وی کریسو میں اللہ ایندے اندر خیر دے دروازے کھول ݙیساں۔ اچی آکھو سبحان اللہ۔ کتنے کم تھی ڳئے؟ اچا ٻولو، کتنا تھی ڳئے؟ ݙس چھوڑاں ٻئے؟ ہتھ کھڑا کرو۔ جزاک اللہ خیر۔ چلو ݙو چار دی خیر ہے۔ میں 5، 10 منٹ اچ بات ختم ہے انشاءاللہ۔ ہے توجہ؟ کریسو خیر دے کم؟ میرے ݙیکھیں ذرا، قرآن دی آیت سݨاں، اوئے سݨدے ہو؟ اللہ کریم نے ہک چوتھا کم ݙسیا۔ اے تساں ساریاں ولا ہݨ سݨاوݨے تے ول دعائے خیر تھیسی۔ تے دعائے خیر اچ رلسو کہ نہ رلسو؟ یا مولوی صاحب جو کجھ پڑھی تیݙے ملک ہے، کیا خیال ہے؟ لوگ جیویں او ہزاریں دا مجمع ہوندے، سارے اپݨی جاہ توں اٹھی کنے ہتھ، مولانا جو کجھ پڑھی تیݙے ملک ہے۔ اساں جیڑھا کجھ پڑھیے تیݙے، پڑھیا اساں، ملک اڳے سݨیا سے پیسے ایزی لوڈ تھیندن، وے مارکا خوش تھی ونڄو، نیکیاں ایزی لوڈ تھیندن وے۔ ہیں؟ ثواب ہی۔ میں ہک اپݨے رشتہ دار کوں آکھے، اے پڄدین؟ آکھے، ہاں، پڑھیا اساں، اساں ذمے لا چھوڑے مولانا دے، مولانا ذمے لا چھوڑے فرشتیں دے، فرشتیں ذمے لا چھوڑے اللہ سئیں دے، اللہ سئیں ذمے لا چھوڑے ساݙے وݙے ارواحیں دے۔ میں کہ بڑی بہترین سڑک بݨائی وے۔ ہیں؟ اے تاں چنڳا کم تھی ڳیا۔ تے میں کہ اے ݙسا، رستہ تاں ہکو ہے۔ آکھے ہا۔ میں کہ کݙاہیں مجمع اچ کھڑ کے ایں وی آکھیں، مولانا، جیڑھے بھیڑے کرتوت کیتن سے تیݙے مل کے۔ اوں آکھے، توبہ، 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 کیویں تھی سڳدے؟ میں کہ نیکی کیویں تھی سڳدی ہے؟ جے نیکی مولانا دو ونڄ سڳدی ہے تے گناہ کیوں نہیں ونڄ سڳدا؟ ہن تاں ہکو جھئیں، پاسا ݙوہائیں دا ہکو جیہا ہے، رستہ وی ہکو ہے۔ حضرات، حقیقت اے ہے جو کوئی کہیں دے عمل دا فائدہ نہیں چا سڳدا۔ لا تزر وازرۃ وزر اخریٰ۔ ایں نہیں کھاواں میں تے رڄو تساں، پاواں میں تے کڄیجو تساں، نہیں۔ ہر کوئی اپݨے عملاں دا آپ بوجھ چیسی، جیسا کرو گے ویسا۔ اچی ول آکھو نا ذرا سبحان اللہ، ول آکھو نا ذرا سبحان اللہ۔ قرآن سݨنا چاہندے ہو؟ کتی کم خیر دے تھی ڳئے؟ ٻولو کتی؟ یاد ہے نا انشاءاللہ؟ چوتھا کم وی اللہ کریم نے قرآن کریم وچ فرمائے، فَإِن تُبْتُمْ، اچی آکھو، تساں سارے آکھو نا اچی، فَإِن تُبْتُمْ فَهُوَ خَيْرٌ لَكُمْ۔ ارڑے کی؟ گناہ کر کے آئے ہو، بدکاریاں کر کے آئے ہو، چوریاں کر کے آئے ہو، ڈکیتیاں کر کے آئے ہو، شراباں پی کے آئے ہو، 70، 80 سال دی زندگی اللہ دی نافرمانی وچ گزار کے آئے ہو۔ اے ابن آدم، جیڑھے ویلے اپݨے جسم دا کبا تھی ونڄے، بیمار تھی ونڄے، ٻڈھڑا تھی ونڄے، تے آہستہ آہستہ لکڑ دے آسرے مسجد دو راہ کریندے۔ ارڑے کی؟ زندگی اچ کݙہیں مسجد دو نہیں آیا، 80 سال دا تھی ڳئے، ساری زندگی بغاوت اچ گزاری اس، اللہ دے گھر دا رخ پیا کریندے۔ فرشتے آکھݨ لڳے، اللہ کریم آ، اے تاں بندہ تیݙے در تے کݙہیں نہیں آیا، اڄ آندا پئے، ایندے بارے کیا حکم ہے؟ اللہ کریم فرمیندے، آ جو ڳئے، وت ایکوں پچھتے نسے ونڄݨ ݙیندے، وت وی تاں میݙے در تے آ ڳئے۔ اگر توبہ دے ارادے نال آ ڳئے، میں اللہ ایندے سارے گناہ معاف کر ݙیساں۔ اللہ فرمیندے، چوریاں چکاریاں کر کے توبہ چا کرو، میں اللہ زمین تے زلزلے کݙاہیں نہ بھیجیساں۔ اگر بدکاریاں کر کے توبہ چا کرو، میں اللہ پکے فصلیں تے بارشاں کائنا وسیساں۔ اگر توبہ چا کرو، میں اللہ قتل و غارت دے بازار بند کر ݙیساں۔ اگر تساں میݙے دربار اچ آ کے توبہ چا کرو، میں اللہ تہاݙے دل دیاں صفائیاں فرما چھوڑیساں۔ اگر میݙے در تے آ کے توبہ چا کرو، توبہ کرو، توبہ کرو عزیزو، توبہ کرو، توبہ کرو۔ اللہ کریم رحمت تے خیر دے پرنالے نازل کر ݙیسی۔ نبی پاک دے سامݨے ہک عورت آئی کھڑی ہے، صحیح البخاری دا واقعہ ہے۔ آ کر کے آہدی، اللہ دے نبی، میکوں پاک چا کرو، میں ناپاک ہو ڳئی ہاں۔ آپ نے اپݨا چہرہ ایݙے پھیر گھدے، ایݙو آ ڳئی ہے۔ آپ نے چہرہ اپݨا ایݙے پھیر گھدے، ایݙو آ ڳئی ہے۔ آپ نے چہرہ اپݨا وت ٻئے پاسے پھیر گھدے۔ آپ نے فرمایا، کیا کیتا ای؟ اللہ دے نبی، غیر اخلاقی جرم کر کھڑی ہاں، میݙے پیٹ اچ ٻچہ وی پلدا پئے، میں حرام تے ناجائز کر کھڑی ہاں۔ آپ نے فرمایا، لڳی ونڄ، جے تک ٻچہ جنم نہ ݙیوے، وضع حمل نہ تھیوے، او تک واپس نہ پئی آویں۔ اے عورت لڳی ڳئی ہے، جیڑھے ویلے مدت گزری ہے حمل دی، ٻچہ پیدا ہوئے، ٻچے کوں دھوایا نہیں سی، صاف ستھرا نہیں سی کیتا، آنن فانن چا کے دوڑ پئی ہے۔ اللہ دے نبی، زندگی وفا کرے نہ کرے، میݙا ٻچہ پیدا ہو ڳئے، ہݨ میکوں پاک چا کرو۔ آپ نے فرمایا، ٻچہ کیݙے ویسی؟ پہلے ایکوں کھاوݨ دا طریقہ سکھا، ایندے بعد اچ میݙو آویں۔ وت لڳی ڳئی ہے، وت کھاوݨ دا طریقہ پئی سکھیندی ہے۔ جیڑھے ویلے ٻال نے کھاوݨ دا طریقہ سکھ گھدے، وت ٻچے کوں چا کے آ ڳئی ہے۔ شور کوٹیو، پہلی دفعہ جیویں ڳئی ہئی، اگر چاہوے ہا تے ݙوجھی دفعہ نہ آ سڳدی۔ سڳدی ہیں، لک ونڄے ہا، چھپ ونڄے ہا، نبی سئیں کائنا سݙا سڳن ہا۔ اگر اے گم تھی ونڄے ہا یا اتنا آکھے ہا چا میں توبہ کر گھدی ہے، کر سڳدی ہئی، لیکن اللہ دا ݙر دل اچ اتنا ہے، توبہ دا خیال اتنا ہے، وت دوڑ کے آ ڳئی ہے۔ اللہ دے نبی ݙیکھو، اے روٹی کھا وی سڳدے۔ امام کائنات نے فرمایا، پتہ ہیوی کیڑھی سزا ہے؟ اللہ دے نبی پتہ ہے؟ فرمایا، کیڑھی سزا ہے؟ اللہ دے نبی، میکوں کھݙے چ کھڑا کر کے پتھر مار مار کے میکوں رجم کر ݙیسو۔ آپ نے فرمایا، گوارا ہیوی؟ اللہ دے نبی، گوارا ہے۔ اے پتھر میکوں زمین دے گوارا ہن، لیکن جہنم دی بھاہ دے پتھر گوارا کائنی۔ میکوں اڄ اے پتھر گوارا ہن، لیکن میکوں قیامت آلے ݙینہہ سورج دی تپش گوارا کائنی۔ اڄ میکوں شرمندگی گوارا ہے، لیکن قیامت آلے ݙینہہ سارے لوکاں دے سامݨے جݙاں میری اماں وی نال کھڑی ہووݨی ہے، میݙا ابا وی نال کھڑا ہووݨے، اوں ویلے دی شرمندگی میݙے کنے گوارا کائنی۔ اڄ میں تہاݙے سامݨے شرمندہ ہاں، اے وی میں کنے گوارا نہیں پیا تھیندا، لیکن عرشاں والے رب دے سامݨے جیڑھے ویلے قیامت آلے ݙینہہ کھڑی ہوساں، میݙے نال کیا پیا تھیندا ہوسی؟ میکوں پتھر برداشت ہن، لیکن جہنم دی بھاہ دیاں چیخاں برداشت کوئی نہیں۔ نبی پاک نے فرمایا، ٻال اُرتے کر۔ اللہ دے نبی ٻال اپݨی جھولی اچ چا پاتے، کھݙا چا مرائے نے، عورت کوں کھݙے چ کھڑا کر ݙتے نے۔ آپ نے فرمایا، صحابہ، پتھر مارݨا شروع کرو۔ عورت سر سٹی کھڑی ہے، پتہ وی اس میکوں انہاں پتھر مارݨے نے، لیکن وت وی پتھر برداشت ہن، لیکن اللہ دی پکڑ برداشت نہیں۔ پتھر برداشت ہن، اللہ دی جہنم برداشت نہیں۔ اے پتھر جھلیندی کھڑی ہے، کوئی پتھر سینے تے پیا لڳدے، کوئی پتھر متھے تے پیا لڳدے، کوئی پتھر وجود دے کیڑھے حصے تے پیا لڳدے۔ میرے نبی دا یار ہے حضرت خالد بن ولید، پتھر چاتے سی، پتھر چنجیلا ہا، مارے سی، متھے تے آ کے لڳے، خون دا فوارہ نکتے، حضرت خالد دے کپڑے تے خون دے قطرے آ ڳئے۔ حضرت خالد آکھݨ لڳے، گندی عورت، ویندے ویندے میرے کپڑے وی گندے کر ڳئی ہیں۔ او گندی عورت، ویندے ویندے میرے کپڑے ناپاک کر ڳئی ہیں۔ نبی کریم علیہ السلام وی اپݨی جگہ توں اٹھے، امام کائنات نے تیز قدم چلائے، آپ نے جلدی نال حضرت خالد دے کندھے تے ہتھ رکھیا۔ آپ نے فرمایا، مهلاً یا خالد، مهلاً یا خالد، مهلاً یا خالد۔ خالد رک یار، زبان اپݨی بند رکھ، کیا پیا آہدیں؟ ایکوں گندی عورت نہ آکھ، تیکوں کیا پتہ ایندی اڄاں روح پرواز نہیں ہوئی، ایندا آسماناں تے استقبال دیاں تیاریاں ہوندیاں پئین۔ اللہ کریم نے ایندی جنت دی مہمانی تیار فرمائی ہوئی ہے۔ اے خالدا، اے ایسی پیاری توبہ کر کے پئی ویندی ہے، اگر توبہ مدینے دے 70 گناہگاراں تے تقسیم کر ݙتی ونڄے، اللہ کریم 70 گناہگاراں کوں معاف کر ݙیوے، اے ہکی عورت دی توبہ دی وجہ توں۔ لوگو، توبہ کر گھنو، او دنیا دے چورو توبہ کر گھنو، او دنیا دے شرابیو توبہ کر گھنو، اے دنیا دے جگیردارو توبہ کر گھنو، اے دنیا دے سود خورو توبہ کر گھنو۔ کݙہیں فصلیں پکیں تے بارشاں کائنی آوݨیاں، کݙہیں زمینیں تے زلزلے کائنا آسن۔ اے دھی بھیݨ دا حق کھاوݨ آلیو، توبہ کر گھنو۔ اے ماں باپ دا دل ݙکھاوݨ والیو، توبہ کر گھنو۔ اے اپݨے بھیݨیں بھراویں تے ظلم کرݨ والیو، توبہ کر گھنو۔ اے اللہ دے پیغمبر دی سنت دی توہین کرݨ والیو، توبہ کر گھنو۔ اللہ دی ذات نال شرک کرݨ والیو، توبہ کر گھنو۔ اللہ پاک نے فرمایا، اگر تساں توبہ چا کرو، فإن تبتم فهو خير لكم۔ اللہ فرمیندے، توبہ کرݨا تہاݙی ذمہ داری ہے، خیر دے دروازے کھول ݙیوݨ میں اللہ کریم دی ذمہ داری۔ کتی کم تھی ڳن؟ ٻولو۔ پنجواں کم، يسألونك عن اليتامى قل إصلاح لهم۔ ٻولو، ٻولو۔ یتیمیں دے بارے سوال کریندے، اللہ نے فرمایا، یتیمیں دی صلح کرݨا، یتیمیں نال پیار کرݨا، خیر خواہی کرݨا، ایندے وچ کیا ہے؟ ٻولو، کیا ہے؟ وقت نہیں ورنہ تفصیل۔ کتی کم تھی ڳن؟ پنج۔ کتی تھی ڳن؟ نمبر 6، فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك، ٻولو، ذلك خير وأحسن تأويلا۔ اللہ فرمیندے، جݙاں جھڳڑا تھی پووے، اپݨے جھڳڑے کوں اللہ تے اللہ دے رسول دو ولایا کرو تے فیصلہ کرایا کرو۔ ایندے وچ کیا ہے؟ ٻولو، ایندے وچ کیا ہے؟ کتنی کم تھی ڳن؟ چھ۔ ستواں اور آخری کم، اللہ فرمیندے، یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذلکم خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ فرمیندے، جیڑھے ویلے جمعے دی اذان تھیوے، اوں ویلے کاروبار، ایندا مطلب ہے جمعے والے ݙینہہ دکان بند نہیں کرݨی چاہیدی۔ کیوں نہیں کرݨی چاہیدی؟ اللہ سئیں فرمایا، جیلے جمعے دی اذان تھیوے، کیا چھوڑ ݙیو؟ ایندا مطلب ہے جمعے دی اذان تک صحابہ کاروبار، ٻولو یار، کیا کریندے ہن؟ ہݨ فوراً آؤ نماز تے، تے نماز دے بعد اللہ نے ایں نہیں آکھیا ونڄو قیلولہ کرو، آرام کرو، سمو۔ اللہ نے فرمایا ہݨ ایویں کرو، فانتشروا فی الارض، زمین تے پھیل ونڄو تے اللہ دے فضل کوں تلاش کرو۔ ایندا مطلب ہے جمعے دے بعد کاروباری کاروبار تے ونڄے تے اللہ دے فضل دا مستحق بݨدے۔ کیا خیال ہے؟ کیا خیال ہے؟ اللہ دا فضل تقسیم تھیندے وے جمعے دے بعد، تے جمعے واسطے کاروبار بند کر کے آوݨا۔ اللہ فرمیندے ایندے اندر کیا ہے؟ ٻولو کیا ہے؟ تے آوݨا کیڑھے ویلے؟ جیڑھے ویلے۔ تے کاروبار کیلے چھوڑݨے؟ جیڑھے ویلے تکبیر the time تھیوے۔ کیا خیال ہے؟ پچھدن قاری صاحب، مولانا طاہر صاحب، مولانا تنویر صاحب، عاقب صاحب، اے جمعے دی نماز کتی وڄے تھیسی؟ اے سئیں 1:30 وڄے تھیسی۔ بس 1:30 وڄے، 29 منٹ تے جوان اندر تھئے، تے مولانا اگر 1 گھنٹہ 32 منٹ چلائن، ٻاہر نکلدے آکھے جی انہیں اپݨی پت ݙکھا ݙتی، آئندہ ایں مسیت نہیں آوݨا۔ 2 منٹ اتے کر ڳئے تے جوان ناراض تھی ڳئے۔ تے خیر کݙوں ملسی؟ اللہ فرمیندے جیلے اذان سݨو، ٹر پئے کرو، ایندے اندر کیا ہے؟ ٻولو کیا ہے؟ آخری بات تے اٹھواں ذریعہ، اللہ فرمیندے، ولباس التقویٰ ذالک، ٻولو، اگر دل اچ اللہ دا ݙر پیدا چا کرو، تقوی دا لباس چا پاؤ، ایندے اندر وی خیر ہے۔ اے او آیات ہن جنہیں دے اندر اللہ نے خیر دے کم ݙسن، حدیثاں علاوہ ہن جتھاں نبی سئیں خیر دے کم ݙسن۔ زندگی باقی تے ول انشاءاللہ کہیں ویلے خیر دے کم حدیث دی روشنی اچ تہاکوں ݙسیسوں۔ اللہ کولوں دعا، اللہ عمل دی توفیق بخشے۔ آمین۔ اچی آکھو نا، تقریر ول شروع کر ݙیساں۔ لڳدے تھکے ٻیٹھے ہاوے ہیں۔ ہݨ دعائے خیر اچ تے لازمی شریک تھیوݨے تے ونڄݨا نہیں انشاءاللہ۔ تے 9 نومبر بروز ہفتہ انشاءاللہ تبلیغی اصلاحی پروگرام ہے، کانفرنس ہے۔ تہاݙے اپݨے علاقے اچ کیڑھی جگہ تے؟ تہاکوں پتہ، اعلان کرݨ دی ضرورت ہی کائنی۔ انشاءاللہ اتھاں مولانا عبدالرحمن شیخوپوری صاحب تے دیگر علماء وی ہوسن تے انشاءاللہ میݙی وی حاضری ہوسی تے انشاءاللہ تہاݙی وی۔ تے انشاءاللہ ولا خیر دے کم وچ تے تساں لازمی اندر آسو۔ انشاءاللہ اندر آسو وی نا؟ اندر آؤ، انشاءاللہ والی ڳالھ سݨی ودے ہو؟ کہیں وی سݨی ودے۔ چلو تہاکوں تجدید کر، او بندہ نا ہک شودا ویندا پیا، وپاری ہا، منڈی تے ٻکری گھنݨ۔ تے اوکوں کہیں آکھیا، او کیݙے؟ آکھے منڈی تے ٻکری۔ اوں آکھے، آکھ انشاءاللہ ٻکری گھنݨ۔ اوں آکھے، واہ، وݙے صوفی بݨے ودے ہو۔ پیسے جیب اچ ہن، جدی پشتی وپاری ہاں، منڈی دا راہ ڄاݨدا، وت کی انشاءاللہ۔ اوں آکھیا، بابا سر نہ کھا، او راہ پئی ونڄ۔ جیلے ڳئے اتھاں ٻکریاں ݙیہدیں ݙیہدیں، جیلے ٻکری اوکوں چنڳی لڳی، پسند آئی، تے پیسے طے تھئے، تے پیسے ݙیوݨ پئے، تے جیب اچ ہتھ مارے تے ہتھ آر پار۔ ول کیا تھیا؟ جیب کٹیج ڳئی، پیسے نہ ݙے سڳیا، منہ لڑکا کے خالی ہتھ گھر پیا ونڄے۔ رستے اچ ہک بندہ ملے، کیݙے ڳیا وے؟ آکھے، انشاءاللہ منڈی ڳیا سے۔ تے ول کیا کرݨ ڳیا وے؟ انشاءاللہ ٻکری گھنݨ ڳیا سے۔ ول کیوں نہیں وے گھدی؟ بس انشاءاللہ پسند کیتی سے، انشاءاللہ پیسے طے کیتے سے، انشاءاللہ جیب اچ ہتھ مارے سے، انشاءاللہ ہتھ آر پار آ، انشاءاللہ جیب کٹیج ڳئی ہے۔ ہݨ انشاءاللہ گھر پئے، انشاءاللہ یاد آئی کہ نہ آئی؟ انشاءاللہ تساں نوں پروگرام تے 9 نومبر کوں آؤسو انشاءاللہ۔ بڑی خوشی تھیندی ہے، میں تے شور کوٹ دے ہر پروگرام کوں اپݨا ذاتی پروگرام سمجھداں۔ امیر جماعت مولانا طاہر سلفی صاحب بزرگی دے باوجود ایں عمر اچ لوگ تے اپݨے گھر دا خرچہ چاوݨ کنے تھک ویندن، تے ترائے روزہ کانفرنس کراوݨا ولا خرچ اخراجات، اللہ انہاں کوں جزائے خیر ݙے، اللہ انہاں دے ہر معاملے اچ خیر پیدا کرے۔ جیڑھے آئے ہو، چل کے آئے ہو، جیڑھی انہاں دی ٹیم ہے علماء دی، اللہ سب کوں جزائے خیر ݙیوے۔ اللہ کریم اساں ساریاں تے رحم کرے، ساݙا ٻہݨ اللہ قبول فرماوے۔ یا رب لک الحمد کما